اڄاں او وقت کھڑا ہوندے یار، کوئی ہک سیکنڈ we اگر کھڑے، سائرن تیݙا وڄ ڳئے، تے پھر بندے نے سائرن سݨ کے روزہ کھول لیتے، اوندا روزہ وقت کولوں پہلے کھل ڳئے۔ پھر ݙیکھ تاں سہی، سائرن وڄاوݨ والا چاہے جون وی ہے پیا، جون وی ہے پیا، ݙیکھ تاں سہی کہ کتنے لوگاں دے روزے ضائع کیتن، انہاں دے گناہ تیݙے پلے پئے ڳئے۔ تو اس واسطے چاہیدا ہے کہ انسان کوں وقت دا خیال کرݨا چاہیدا ہے۔ جس وقت سحری دا وقت ہوئے، 2 منٹ، 3 منٹ پہلے ساکوں روزہ بند کرݨا چاہیدا ہے۔ تو پہلے سائرن وڄا ݙیوݨا چاہیدا ہے۔ اے جیڑھے سارے ڄٹ لوگ ہن نا سائیں، کھاندے ٻیٹھے ہوندن، او میاں اڄاں اذان کائنی ہے، بس خیر چاہے کھادے رہ ونڄو، خیر اڄاں چنڳا بھلا اندھارا کھڑے۔ یار اس طرح دے اے جیڑھا نا لا یعنی بے مقصد اے فتوے نہ جھاڑے کرو۔ جیڑھے ویلے ہک وقت مقرر ہے پیا، جیڑھے اللہ دا ہک دین پیا آہدے، ساکوں اوندے مطابق عمل کرݨا چاہیدے۔ جس وقت اذان آندی ہے، اوں ویلے روزے دا وقت ختم تھی چکا ہوندا، اوں ویلے ݙینہہ شروع تھی چکا ہوندا ہے۔ پھر توں اگر ودے تیں سمجھے میݙا روزہ ہے، تیݙا روزہ کوئی نہیں۔ پھر اللہ دی بارگاہ دے اندر تیݙا کوئی روزہ کوئی نہیں، توں پھر گناہ گار پیا تھیندے۔ اس واسطے وقت دی پابندی کرݨا، افطار دے ٹائم، سحری دے ٹائم، اے سارے واسطے بہت ضروری ہے۔ اے ہک ݙو منٹ دا، افطار دے ٹائم منٹ ݙیڈھ، 2 منٹ تک بندہ لیٹ کر چھوڑے، کوئی حرج نہیں تھیندا، تاکہ ہک مکمل تسلی تھی ونڄے، کیونکہ نشیب و فراز اے سارے علاقے دے ہک نشیب، ہک علیحدہ علم ہے پیا، فراز ہوندے پئے رہندن۔ تو اس واسطے کہ منٹ ݙیڈھ دا اگر بندہ تاخیر کر چھوڑے، جیڑھا مقرر وقت ہے پیا، تساں جلے موبائل دی ایپس ڈاؤن لوڈ کر کے ݙیکھو ٻیٹھے، پھر تساں وقت ݙکھائے تے وقت اتھاں جلے مغرب دا جلے وقت شو ہوندے، انہاں موبائل دے وچ وی کم از کم جناں کوئی سیکنڈاں دا فرق ہوندے، او بعد دے وچ جناں مغرب دا وقت جیڑھا نا اتھوں شو پیا تھیندا ہوندے۔ اس واسطے ساکوں ایندے اندر احتیاط کرݨی چاہیدی ہے۔ اللہ پاک ساکوں عمل دی توفیق بخشے۔ دوستو، آخری وقت دے اندر 5، 7 منٹ باقی ہن۔ او نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، اڄ اس ہستی دا ذکر خیر پئے کریندے ہیں، جیڑھی ہستی، اللہ اکبر کبیرا۔ میرے دوستو، گنبد خضرا دے اندر میرے آقا نے وی خوش تھیوݨے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ شاید آپ دی توجہ کوئی نہیں۔ اللہ اکبر۔ کس ہستی نے خوش تھیوݨے؟ حضرت سیدہ پاک اپݨے روضہ اقدس دے اندر انہاں نے وی خوش تھیوݨے۔ اور حسنین کریمین طیبین امام عالی مقام وی سب نے خوش تھیوݨے کہ میرے آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دی ذات بابرکات خوش تھیسی کہ ہݨ آپ دی رفیقہ حیات دا ذکر خیر پیا ہوندا ہے۔ خاتون جنت خوش تھیسی، اس واسطے خوش تھیسی کہ میری اماں صاحبہ دا ذکر خیر پیا ہوندا ہے۔ حسنین کریمین خوش تھیسن اس واسطے کہ ساݙی نانی جان دا ذکر خیر پیا ہوندا ہے۔ تو میرے دوستو، حضرت سیدتنا خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا وسلام اللہ تعالیٰ علیہا، اڄ آپ دا یوم وصال ہے، یوم وفات ہے پیا۔ تو محترم مکرم، میرے آقا کریم علیہ الصلوٰۃ والسلام نے آپ دے نال عقد فرمایا ہا، اور آپ ملکۃ العرب ہن پیاں، اور آپ بڑے مالدار ٻہوں بزنس مین ہن پئے۔ یار توں تے میں رزق جیڑھا نا کاروبار کریندے ہیں، اور کاروبار کر کے جیڑھا ساکوں نفع حاصل تھیندے، یا اساں بلڈنگ بݨاوݨی ہے، یا رقبے گھندے ہیں، گݙیاں گھندے ہیں، کوٹھیاں بݨیندے ہیں۔ اللہ اکبر، قربان جاواں سیدہ تیݙی عزت توں، تیݙی عظمت توں، تیݙے جوڑے دی خاک توں قربان تھیواں کہ جیݙی ایݙی ملکۃ العرب تھی کے جیندے خزانے کوں قیصر و کسریٰ وی حیرت دی نگاہ دے نال پئے ݙیہدے ہوندن، انہاں سب کوئی تن من دھن قربان کر کے حضور دی ذات کوں پا گھدا ہے۔ سبحان اللہ۔ اور اسی طرح حضرت جناب ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، آپ بہت بڑے تاجر ہن پئے، آپ نے اپݨا تن من دھن مال رزق قربان کر کے حضور دی ذات کوں پا گھدے۔ تیݙی تے میݙی تجارت ساکوں دنیا ݙیندی ہے۔ قربان جاواں انہاں پاک ہستیاں دی عظمت اتے جنہاں کوں اللہ دے پیارے محبوب نبی سائیں دی ذات مل ڳئی ہے۔ اور تن من دھن سب کچھ قربان کر ݙتا سیدہ پاک نے۔ تو میرے آقا کریم علیہ الصلوٰۃ والسلام آپ دے ایصال ثواب واسطے ٻکری کوں ذبح فرماون ہا۔ حضور کوں بڑا پیار ہا آپ دی اس زوجہ محترمہ دے نال۔ جتنے تک آپ حیات رہ ڳئے، حضور نے ݙوجھا نکاح نہیں فرمایا۔ اور ایہو پیغام ݙتے، گھر والی ایجھی چنڳی ہووے، پھر کسی ݙوجھی شادی کرݨ دی ضرورت نہیں ہے۔ تو میرے محترم و مکرم، اور سیدہ پاک دے نال حضور کوں بڑی محبت ہئی۔ پھر حضور دی ذات دے نال ٻکری ذبح کرن ہا، ٻکری ذبح کر کے پھر ونڈیاں کرن ہا۔ پھر آپ دے، ݙیکھو نا حضور کوں کتنا خیال ہا کہ کیڑھی کیڑھی آپ دی سہیلی ہے۔ پھر ونڈیاں بݨا کے پھر حضور دی ذات آپ دے سہیلی دے گھر تک ونڄ کے پہنچواون ہا۔ تو محترم و مکرم، ایہہ ایصال ثواب حضور دی ذات نے اتنا جیڑھا نا حضرت سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دے نال پیار و محبت فرمایا ہا۔ اور پھر غار حرا تک، اللہ اکبر، جݙاں حضور دی ذات عبادت فرماون ہا، پھر آپ دا کھانا آپ تیار کر کے ملکۃ العرب خود حضور دی بارگاہ دے اندر ونڄ کے پہنچاون ہا۔ حدیث پاک مشکوٰۃ شریف دے اندر موجود ہے۔ تو آپ ہک دفعہ کھانا تیار کر کے حضور دی بارگاہ دے اندر پہنچݨ والے ہن، رستے دے وچ ہن، اللہ تبارک و تعالیٰ نے جبریل امین کوں بھیڄے، ونڄ میݙے محبوب دی بارگاہ دے اندر ونڄ کے خبر ݙے اور میں رب دا اے پیغام ݙے۔ کیا سوہݨا پیغام ہے۔ جبریل امین حاضر تھی ڳئے، عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ دی زوجہ محترمہ حضرت سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا، آپ آئیاں پئن، آپ واسطے کھاݨا گھدی آندن۔ اللہ دی ذات نے میکوں بھیڄے، کس واسطے بھیڄے؟ اللہ دی ذات نے فرمائے، ونڄ میݙے محبوب دی بارگاہ دے اندر جبریل، ونڄ کے عرض کر، اے میں رب دا ونڄ کے پیغام ݙے۔ کیڑھا پیغام ݙے؟ کہ اللہ دی ذات آپ دی زوجہ محترمہ کوں سلام ݙیندن۔ سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ یار ݙیکھو، اللہ دی ذات ونڄ کے کیا ݙیندن؟ بھلا سلام ݙیندن۔ تو میرے دوستو، پھر جبریل امین نے ہتھ ٻدھ کے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ دی زوجہ محترمہ کوں اللہ نے سلام ݙتے، میں جبریل وی سلام ݙینا۔ تو محترم و مکرم، اللہ اکبر۔ پھر آپ انہاں کوں خوشخبری ݙے ݙیو۔ کیڑھی خوشخبری؟ اللہ دی ذات بابرکات نے انہاں واسطے جنت دے اندر ہک ایسا محل پیدا فرمائے، ایسا محل جیڑھا نا انہاں دے نام لائے، جس محل دے اندر کوئی ݙکھ نہیں، کوئی تکلیف نہیں، کوئی پریشانی نہیں، جتھاں کوئی شور نہیں، جتھاں کسی قسم دی کوئی پریشانی نہیں۔ اللہ دی ذات بابرکات نے جنت دے اندر انہاں کوں ایسا محل عطا فرمائے۔ اللہ اکبر کبیرا۔ تو خدا دی ذات نے کتنا انہاں کوں مقام اور مرتبہ عطا فرمائے۔ تو ݙیکھو، ہک پاسوں ݙیکھو، بیوی اچھی ہووے میرے دوستو، آخری جملہ، اے ساݙے معاشرے دے اندر، اے ساکوں حضور دی سیرت سمجھݨی چاہیدی ہے نا۔ سویرے درس قرآن دے اندر ایہو حضور دے اخلاق دے اتے بیان پیا تھیندا ہا کہ حضور دی ذات ݙیکھو کس طرح اپݨی گھر والی دے وفاواں کوں یاد کر کے ہک ݙوجھے دا اڳوں اظہار فرماوے نا اور انہاں کوں یاد رکھے نا۔ یار، بیوی اچھی ہووے، اچھی بیوی دا ذکر خیر کرݨا میرے پیارے نبی دی سنت ہے بھائی۔ تے پھر بیویاں دے گلے کرݨا اے نبی سئیں دی سنت نہیں۔ اساں کیسے مسلمان ہیسے، اپݨے رناں دے گلے ݙوجھے دے اڳوں ٻیٹھے کریندے ہوندے ہیسے، یا اوکوں آہدے ہیں پئے جیڑھا نا اے بندہ رن مرید ہے پیا، ݙیکھو رناں دا ڳالھیں ٻیٹھا کریندے۔ اے جی سوچ کوں جیڑھا نا تھک کے پئی۔ اچھی بیوی دے اچھے کردار کوں بیان کرݨا میرے پیارے محبوب دی سنت ہے پئی۔ اللہ اکبر کبیرا۔ تو میرے دوستو، جݙاں آپ دا آخری وقت آیا، ایہو پیغام ݙتا۔ کیا پیغام ݙتا؟ حضرت سیدہ، ݙیکھو نا، سیدہ پاک حضرت فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا کوں آپ نے فرمایا کہ بیٹا جاؤ، میݙا آخری وقت آ ڳئے، اپݨے ابا جی میݙے حضور دی بارگاہ دے اندر ونڄ کے پیغام ݙیو کہ آپ دی رفیقہ حیات آپ کولوں چادر منگدی ہے، اب آپ آخری وقت ہو چکے، تاکہ میں اپݨے جسم دے اتے آپ دی چادر جیڑھا نا لپیٹ کے اللہ دی بارگاہ دے اندر حاضر تھیواں، تاکہ میکوں آپ دی چادر دی برکت نصیب تھیندی رہوے۔ آمین۔ تو میرے دوستو، اتھوں تبرک وی جیڑھا نا ثابت تھی ڳیا بزرگاں کولوں، اے جیڑھا اساں تبرک حاصل کرنے ہیں، تو آپ دا اے عمل ہا بھئی تاکہ آخری وقت اپݨے جسم دے اتے جیڑھا نا میں تبرک گھن کے ونڄاں۔ تو میرے دوستو، جیڑھی ایݙی شہنشاہ ہووے، تو پھر گھراں دے اندر فقر و فاقے وی آ ویندے رہندن۔ اگر کھاندے پیندے گھر دی ہووے، تو کم از کم ایسی اگر عورت کوں بعض اوقات گھر دے اندر پریشانی آ ویندی ہے، کوئی حالات ہکو جہے نہیں رہندے، تو پھر ݙیکھ تاں سہی، ملکۃ العرب کوں تاں ݙیکھ تاں سہی، جنہاں نے شعب ابی طالب دے اندر درختاں دے پتے کھا کے گزارا کیتے، کݙہیں حضور کوں کہیں چیز دا مطالبہ نہیں کیتا، ایہو آکھے کہ یا رسول اللہ، سارا تن من دھن سب کجھ تیݙے اتے قربان ہے۔ سبحان اللہ۔ شعب ابی طالب دے اندر جتھاں ماواں دی چھاتی دا ݙدھ خشک ہو ڳیا ہا اور ٻچے ݙدھ پیندے جݙاں بکھ دا اظہار کرن ہا، روون ہا، اے بہت بڑا جان کڈھݨ والا جملہ عرض پیا کرنا، اپݨی گفتگو کوں ختم پیا کرنا۔ تئیں تے میں ݙسا دین واسطے کیا کیتے؟ انہاں ٻچے قیامت دا ݙینہوار خدا دی قسم ہے، تیݙے تے پہلے میݙے کولوں پچھسن، ݙسا تئیں دین واسطے کیا کیتا ہا؟ جتھاں تیکوں سب کجھ مہیا پیا، او ٻچے نے ساݙے کولوں سوال کرنے، کیڑھا سوال کرنے؟ تے پھر جݙاں ماواں انہاں ٻچے کوں آہدیاں ہن، جݙاں ٻچہ روندا ہا، ݙسو 5-7 مہینے دا ٻچہ کیا سمجھدا ہوندے؟ ماواں ٻچے کوں آہدیاں ہن، بیٹا رو نہ، بیٹا رو نہ، تیݙی رووݨ دی آواز جݙاں ابو جہل سݨسی، ابو لہب سݨسی، کفار قریش سݨسن، پھر تیݙے نبی کوں طعنہ ݙیسن کہ ݙیکھاں ٻچے ہݨ بکھ کولوں روندے پئن۔ میرے دوستو، جݙاں اے ماواں ٻچے دے کن دے اندر اے پیغام ݙیون نا، ٻچہ او اپݨی بکھ کوں بھلا ݙیندا، اوں ویلے خاموش تھی ویندا ہا۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ یار، انہاں تازے ٻچے نے اتنا قربانیاں پیش کیتے نے، تئیں تے میں دین واسطے کیا کجھ قربان کیتے؟ اساں تاں عشر نہیں پورا ݙیندے، اساں تاں زکوٰۃ نہیں پوری ݙیندے۔ خدا تیکوں ایسا رزق ݙتے، توں ماں دے پیٹ چوں رقبے چا کے آیا ہاویں، توں ماں دے رت چوں ایݙی بلڈنگ چا کے آیا ہاویں، کاروبار چا کے آیا ہاویں، توں حساب نہیں پورا کر سڳدا۔ قیامت دی ݙیہاڑ ساݙے کولوں پھر انہاں چیزاں دا سوال ہووݨے، ݙسا تیں تے میں دین دے نال کتنی وفا کیتی ہے؟ اللہ پاک ساکوں دین دے نال وفا کرݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ اے چند جملے جیڑھے میں عرض کیتے میں، اللہ پاک ساکوں سیدہ پاک دی سنت دے اتے، آپ دے نقش قدم دے اتے چلݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔